ڪوڄاڙو ٿي ڪرين؟ ها اي ڪوڄاڙو ٿي ڪرين، اي ڪوڄاڙو آهي. ها اي مائي، ڪو اچي اسان جي ڪنڌ منجهه پئي آهين. ها آئون ڪنهن جي ڪنڌ ۾ ڇو پوندس؟ آئون ته پنهنجي گهر ۾ آهيان. اي سر تي ٽانڊو لڳنئي، سر تي، ڪو اچي اسان جي سر تي پئي آهين. مائي، لفظ سمجهي ڪري ڳالهاء. اهڙا لفظ مون کي به ڳالهائڻ ايندا آهن، پر مان پنهنجي زبان ڪني نٿي ڪرڻ چاهيان. اي توکي ڪو حيا شرم ٿيو؟ منهنجي ماسات سان وڃي وڙهي آئي آهين. تنهنجو ماسات منهنجي لاء ڪو لاٽ صاحب ڪونهي، جو گلا کولي ڪري منهنجي گهر ۾ گهمندو. اي لک دفعا هلندو، لک دفعا. اي آئون به ڏسان ته تون منهنجي ماسات کي ڪيئن ٿي روڪين. منهن به ڏاڍو سريلو آهي جو لک دفعا منهنجي گهر ۾ هلندو. ڇو هلندو منهنجي گهر ۾ ائين؟ اي مائي، اي آئون چوئين ٿي منهنجي ماسات جي لاء گهٽ وڌ نه ڳالهاء. ڳالهائيندس، لک دفعي ڳالهائيندس. ۽ ها، پنهنجي ماسات کي سمجهائي ڇڏ ته منهنجي منهن نه لڳي، نه ته سٺو نه ٿيندس. مائي ههڙي رن ته مون ڪٿ به ڪين ڏٺي. هي زبان ته ڏس ڪيئن ٿي هليس. جهڙي ڪتر واري مسين. هو مجيري الائي ڪٿ جي بلا منهنجي ڪنڌ منجهه اچي وڌي آهي. هاڻي ڪڄاڙو ڪريان، ڪا ڳالهه ڪينهي. آئون به مومل آهيان، مومل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.